گلیں چاروکاں، مرچی ما روگا ایں سوراب ءَ، سوراب۔ کجا روگا ایں براہوئی تو کو پوچھے؟ سوراب۔ ہاں۔ مرچی ہمیشی سیٹھ مارا چھٹی داتا۔ ہاں، سالوک کئے، سالوک کئے؟ سالوک، سالوک ہمیشی ایشی نشتہ دا۔ کجا میں؟ اے مردے؟ جی ہو۔ ہاں، بارے چچو سور، چچو سور لوٹتگے؟ سور ایشی 15 لوٹتگے۔ ہاں؟ 15 سور لوٹتگے، بلے مئے سیٹھ بھی کم تاوان کتا مئے گوما۔ تاوان کتا؟ ہاں، تاوان کتا۔ سور مور داتگی شمارا؟ ہاں، سور مور داتا، بلے آئی مہربانی کہ مرچی گاڑی سرا مارا برگا ہے ہمودا سوراب ءَ۔ واہ، واہ۔ ما خیر، ما باز جاگے کار کتا، بلے اے وڑے سیٹھ نہ سیٹھ نہ دیستا نا؟ ہاں، بلے ماشاءاللہ، نگد سیٹھ۔ ہاں، ہاں، سنگت کئے؟ ہاں، اے بھائی میر جان ہے۔ اچھا۔ ہاں، کیا سے جلیل ہے۔ جلیل۔ اے فدا حسین ہے، ہاں، بنی مسترے برات ظہور ہے۔ ظہور۔ ہاں، اے بھائی سیٹھ دلاور صاحب ہے۔ زبردست۔ ہاں، اے جو ویڈیو ہے، اے ولید صاحب ہے۔ Thank you, thank you, صاحب۔